الباب اللي على الكف واحدة. اثنين. يا اخبرني. Te nexistê. Dîlawa jî were çûçî gama destê xwe yaşlî der naro. Nasıl yarabbim? Ay Halimizde. Tıbaşı. Cenab-ı Hasan. Nereye diyemem. Xaberî الشيخ قد يصل شعالي. Başı. خدای جوار راضی به. تشت نه چوان سلامتی ان شاء الله. وستار بك خدای يجي جوار باشي خدای شتا راضی به. ورزمين مدكسيني من بابك خدي وستار خدای جوار راضی به. خم قاطع در نه در به. احتیاجی کی لازمی کی چی بوش مال بش امی حابک ان شاء الله. وستار خدای جوار راضی به. عمر برادین هندر. جمر دعا بکن. امانت خدای بن. خدای جوار راضی به. خدي خدي وستار جوار راضي. والله هني خدي بلا سبب بلا كنا لا تشبه نه. فقير نهن ما فقيه هني تشبه نه امتن دسته تش. تعبي ورا عندي خدای جوار ها پاکت بشترانی چوان باش سلامتینه. چوان دکن درما كيف هو؟ اره اره در نه در به خان قادمه لازمی که احتیاجی که چی بو خبرش من میشین امه جوابین انشالله و جمال دعا بکن بعد خاطری و امانت قادمه خودش وانه ددن برا ونکشنه برا الخوام قاطبه در نه در به و زانه ذاتی به نخوشیه و لازمی که احتیاجی که چی بو خبرش من بشینی در گور امکان خوش سلام جوانی کار بد تمام جمال دعا بکن ناد خاطری و.